السلام عليكم ورحمة الله وبركاته. نستكمل حل تمارين الفصل السابع لصف الثاني ثانوي. السؤال الأول يقول: إذا علم أو علمنا أن دال صاد على دال سين حتساوي لي قديش؟ 4 سين تكعيب ناقص سين تربيع زائد 1، عندما صاد بتساوي لنا 8 وسين صاد بتساوي، عندما سين بتساوي لنا شنو؟ 2، فأوجد قيمة صاد بدلالة سين. تمام. أول خطوة نقول له إن إحنا إيش نديرو؟ نكتب علامة التكامل كالآتي: الحل د صاد على د سين حتساوي لنا شنو؟ 4 سين تكعيب ناقص سين تربيع زائد 1. تمام ولا؟ تاني حاجة إيش ندير؟ ناخذ تكامل للطرفين بالنسبة لشنو؟ للسين، د سين. تمام. إذا د صاد على د سين حتساوي لنا شو؟ تكامل طلبة صاد بالنسبة لشنو هنا؟ تكامل بالنسبة لسين طبعا. شو بتساوي لنا؟ صاد حتساوي لنا نكمل 4 سين تكعيب، كل واحدة نكملها على الحدة، 4 نكملوها 4 سين تكعيب سين، نزيدوا الأس 1 ونقسمه على الأس جديد على 4 ناقص 6 كيف ما هي، خلوها كيف ما هي، نكملوا سين تربيع، تربيع عشان نزيدوه 1 ريح 3، نقسمه على الأس جديد قديش؟ 3 زائد تكامل 1 شنو؟ سين زائد جيم، ثابت التكامل زائد ثابت التكامل. تمام. الأربعة تمشي مع الأربعة، والثلاثة فيها 1، الثلاثة فيها 2. إذا هنا حتصبح لنا الصاد حتساوي لنا سين أس 4 ناقص 2 سين تكعيب زائد سين زائد جيم. تمام إن شاء الله. تمام. قال لي راهي هنا صاد بتساوي لنا كم؟ 8، وسين بتساوي لنا 2. نعوض عن قيمتهن. صاد قديش؟ 8 حتساوي لنا 2 أس 4 ناقص 2 في 2 أس 3 ناقص زائد 2 زائد جيم. عوضنا عن قيمة سين قديش؟ ب2. تمام إن شاء الله واضح. حتساوي لنا 8 حتساوي 2 أس 4 معناتها 2 معوضة 4 مرات فيها 16 ناقص 2 مضروبة في 2 أس 3 معناها قديش فيها حتى هي؟ فيها كم؟ 16 زائد 2 زائد جيم. أصبح لنا 16 تمشي مع 16، 8 بتساوي لنا 2 زائد جيم. إذا هنا 2 نرفعها بعكس الإشارة، إذا الجيم شو بتساوي لنا؟ 8 ناقص 2، 8 ناقص 2 هي تعطينا قديش جيم؟ حتساوي لنا 6، حتساوي لنا كم؟ 6. إذا المعادلة هنا حتكون كم يا طلبة؟ صاد بتساوي لنا سين أس 4 ناقص 2 سين تكعيب زائد سين زائد 6 زائد 6. تمام. نجيب المعادلة الثانية اللي هي قال لي لو كان أنا عندي هناي إذا كان صاد أو دال صاد على دال سين حتساوي لي جذر التربيعي لشنو؟ لسين، وصاد بتساوي لي كم؟ 5، عندما سين بتساوي لي 4، فأوجد قيمة صاد بدلالة سين. تمام. كيف نوجد صاد بدلالة سين؟ أول حاجة نكتب المعادلة كيف ما هي، دال صاد، وناخذ لها التكامل. شو ناخذه؟ التكامل بالنسبة لشنو؟ لسين. تمام. okay، خلينا التكامل الطرفين. قال تكامل الصاد شو بتساوي لنا؟ دال صاد على دال سين شو تساوي؟ تكامل دال صاد على دال سين شو تكاملها؟ صاد بتساوي لنا تكامل جذر سين معناتها نحولها لصورة أسية تقعد سين أس نص دال سين. إذا هنا حتساوي لنا شنو يا طلبة؟ صاد بتساوي تكامل سين أس نص قديش؟ سين نزيد الأس 1 تقعد 3 على 2 حتساوي لنا قسم على أس 2 3 على 2 زائد جيم. إذا هنا صاد حتساوي لكم 2 على 3 سين 3 على 2 زائد جيم. إن شاء الله واضحة هذه. نجي نعوض عن قيمة المعادلة. سين قال لي راهي بتساوي لنا 4، وصاد كم بتساوي لنا؟ 5. تمام. مادام صاد بتساوي لنا 4 وسين بتساوي 4 وصاد بتساوي لنا 5، نعوض عليها في المعادلة. هطلعنا يا طلبة هناي 5 تساوي 2 مضروبة في 3، تمام ولا؟ في 4 3 أس 2 زائد ج. تمام إن شاء الله تمام. هطلع لنا 5 يا طلبة هتساوي لنا 2 مضروبة في 3، الأربعة 4 أس 3 على 2 هتطلع لنا قديش؟ 8 مضروبة في 8 زائد ج، اللي هي كم يا طلبة؟ هتطلع لنا 5 بتساوي 2 في 8 قديش؟ 16 على 3 زائد ج، اللي هي يا طلبة كم؟ ج بتساوي لنا 5 ناقص 16 على 3، اللي هي ج هتساوي لنا سالب ثلث. إذا المعادلة هتساوي لنا يا طلبة صاد هتساوي 2 على 3 س 3 على 2 تكعيب أس 3 على 2 زائد أو ناقص ثلث، لأن هنا شنو؟ إشارة سالبة، لأن هنا إشارة سالبة. ناخذ المثال اللي بعده. قال لي إذا كان دال صاد على دال س هتساوي لنا كم؟ 1 على س تربيع، 1 على س تربيع، وصاد بتساوي لي 0 عندما س بتساوي لي 1. أوجد قيمة صاد بدلالة س. تمام. هنا نكتب المعادلة كما هي، ناخذ التكامل نتاعها د صاد على د س. بالنسبة لد س تساوي لنا شنو؟ تكامل 1 على س تربيع بالنسبة لد س. إذا هنا شنو نديرو تاني؟ الخطوة الثانية نكاملو د صاد على د س، قلنا تكاملها صاد حتساوي لنا تكامل 1 على س شنو؟ رجوا السين إلى البسط بعكس الإشارة في الأس، العكس إشارة شنو؟ بالأس في الدال س. نزيد الأس 1 ونقسمه على الأس جديد، صاد حتساوي لنا س سالب 1 على سالب 1 زائد ج، وهي تصبح لنا هنا يا طلبة صاد بتساوي لنا سالب 1 على س زائد ج. تمام ولا؟ قال الصاد هناي بتساوي 0 عندما السين شو بتساوي لنا؟ 1. إذا نعوض عن قيمتها. تمام ولا؟ نقول الصاد قديش؟ 0 بتساوي لنا سالب 1 على 1 على 1 زائد ج. إذا هناي الجيم حيعطينا شنو؟ نرفع الواحد بعكس الإشارة، طلعنا 1 زائد 0 اللي هو جيم قديش؟ 1. جيم قديش؟ 1. إذا هناي المعادلة طلبة حتساوي لنا كم؟ صاد. إذا المعادلة صاد بتساوي لنا سالب 1 على س زائد 1، وهذه المعادلة الأصلية. تمام. ناخذ المعادلة.